السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون. ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ قوم، اے مبارکیں آیتانی تہا کہ بحث و بیان ات ہما کسانی کہ وتا اہل کتاب گوشاں۔ اہل کتاب بزاں ہما مردم کہ آیانا چہ آسمانی کتاباں، چہ اللہ ءِ فرماناں کتاب دیگ بوت۔ و آ یہود و نصرانیاں۔ آیاں گوں اے کتاباں چی کرتا، آ خبر وتی جاہ۔ آیانی حال و نوبت تا ہمدا رستا کہ آیاں کتاب الف تا یا ہم پہ لفظ و ہم پہ معنا و ہم پہ مقصد و ہم پہ حکم تمام مٹ و بدل کرتا۔ ایوکا کتاب نام اشتہ تورات یا نام اشتہ انجیل۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دو بنیاد سرا ابو الانبیاء۔ یکی ای پیم کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوریا و پیسر آدگہ ہرچ رسول و پیغمبر کہ اللہ حکم و امر آہتگاں، ادرہا چہ بنی اسرائیل بوت۔ تا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام کہ آ ہم چہ بنی اسرائیل۔ و دومی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پہ اے خاطر ابو الانبیاء ہیں، یعنی تمام نبیانی بن پیروک یا آیانی پت، پہ اے خاطر انت کہ توحید و اللہ بندگی ءِ پہ اللہ خاطرا ندر کنگ ءِ بنیاد سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پہ عجیب و عجیب تریں مانند و مثالاں۔ بلے رندی کہ اہتاں آیاں ہما تعلیم کہ تورات ءِ تہا یا انجیل ءِ تہا ہست اتاں کہ عمل اتنت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ، ہما تعلیماتانی مٹ و سٹ کنگ ءِ ہوری و ہمراہی ءَ آ ہمے خبر ءِ منوگر و معتقد اتنت کہ ما ابراہیمی راہ و رہبند ءِ سرا ایں۔ و ہمے چیز مکہ ءِ مشرکانا ہم گون ات۔ عرض کو کہ پہ اے خاطر سیدنا ابراہیم علیہ السلام ابو الانبیاء۔ ختم نبوت ءِ وقتی کہ باری اہت، ختم نبوت ہم چہ آل ابراہیم ءَ، بلے چہ یہود ءَ نہ، چہ سیدنا اسماعیل علیہ السلام۔ اے پیما مکہ ءِ مشرکانی اے گوشگ کہ ما ابراہیم علیہ السلام ءِ دین و دود و رہبندانی سرا ایں، آ ہم دروگ۔ عیسائی بگوشنت کہ ما ابراہیم علیہ السلام ءِ دین و دود و رہبندانی سرا ایں، آ ہم دروگ۔ و یہودی بگوشنت کہ ما ابراہیم علیہ السلام ءِ دین ءِ سرا ایں، آیانی گپ ہم دروگ۔ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما۔ و گیشی، وما كان من المشركين۔ و شما سے امت ات اے ملک و دمگانی تہا کہ اے سئیں امت وتا نسبتی دینت گوں یک ہنچیں بنیادی ءَ کہ آ بنیاد چہ شرک و کفر ءَ یک پاک و بے عیبیں بنیادے۔ ادا ہمے چیزانا سیدنا ابراہیم علیہ السلام ءِ بابتا گیشینیں اے مبارکیں آیت۔ نو فرمان کہ يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم، پچی دلیل و حجتی شما ابراہیم علیہ السلام ءِ بابتا یک دگرا حجت پیش کنت کہ مئے دود و رہبند ءِ سرا بوتا و دومی گوشی مئے رہبند ءِ سرا۔ حالانکہ حقیقت چی ایں؟ حقیقت اش ایں، وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده۔ تورات کہ سیدنا موسیٰ علیہ السلام ءِ ذریعہ ایر آرگ بوتا و یہودی دین ءِ بنزہ و بنیاد ایں، آ ہم چہ سیدنا ابراہیم علیہ السلام ءِ دور و زمانگ ءَ باز رندی ایں چیزے۔ ابراہیم علیہ السلام ءِ سرا نازل نہ بوتا تورات۔ آئی جند ءِ دورا ہم نہ، باز سال و زمانگاں، بارے چینکہ قرن، چینکہ دہر، چینکہ دور و زمانگ یک۔ و ہمے پیما انجیل کہ سیدنا عیسیٰ علیہ السلام ءِ سرا نازل بوتا۔ نو شما انجیل مٹ و سٹ کرتا و گوشیت ابراہیمی دود و رہبند، آیاں تورات مٹ و بدل کرتا و گوشنت ابراہیمی دین و دود و رسم و رہبند۔ وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون۔ زن شما ہمینکر نزانت کہ شما اے گپ پہ زمانگی جہتا ہم باز دور و دراجیں۔ وقتی کہ اے خبریں گڑا ابراہیم علیہ السلام بابت اے چیز بزان۔ انچو کہ آدگہ آیت تہا کیت کہ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا۔ نو فرمان کہ ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم۔ شما یہود و نصرانی، شما ہمے مردم ات کہ شما جنگ و جیڑہ کنیت، اختلاف شکار ات ہما چیزانی بابت کہ شمے سرا آہتگاں و شما ونتگاں، دیستگاں، ہمانی سرا شما توراتی منوک ہما حکماں کہ تورات تہا نازل بوتگاں یا انجیل منوگر ہما کہ انجیل تہا نازل بوتگاں، تا اندازے شما اشانو زانت و ہمشانی تہا آ گوشی تو ردے، تو دومی گوشی تو ردے۔ و اے کہ تو راست ئے و من راست اوں، اے گپ نے، تو غلط، من غلط، گوشی تو غلط۔ بلے نو، فلم تحاجون فيما ليس لكم به علم۔ گڑا ہما چیزانی بابت کہ شمارا علم جند نی و علم کرا نہ گوستگت آ بابت، آیانی تہا شمئے جیڑہ ءِ مقصد چی؟ یعنی سیدنا ابراہیم علیہ السلام کہ یہودی بوتا یا نصرانی بوتا یا فلانی بوتا، آ چہ شمئے چیا کہ اینکہ سال و زمانگ گوستگا، آ تمامی چیز چیر ترتگا، حتی ہما اصلیں کتاب ہم مٹ و بدل بوتگا تو رنگش و ڈنگ و حقیقتش گار بوتا۔ نو پشکپتگیں ہر کسی وتی خبریں کہ نام کئے حضرت ابراہیم علیہ السلام۔ والله يعلم وأنتم لا تعلمون۔ حقیقت جند اللہ زان، شما نزان۔ باقی ابراہیم علیہ الصلوۃ والسلام بابت شما سئیں طبقہ و طائفہ بزانت کہ چونہ کہ شما گوشے، ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا۔ ابراہیم علیہ السلام نہ یہودی بوتا و نہ کہ نصرانی بوتا، ولكن كان حنيفا۔ ابراہیم علیہ السلام حنیف، حنیف یعنی موحد خالص۔ چہ ہر پیمیں شرک و کفراں پاک و صاف۔ اللہ بندگی خاطر خالص و مخلص، مسلما و منوک بوتا وتی اللہ رب فرمانانی۔ مطلب مسلما معنی اللہ حکم و دین و شریعت کہ ہمیں عمل نام اسلام و ہمیں اسلام کہ تمام نبی و پیغمبرانی درمیانہ ہوریں قدر مشترک انت تاکہ امت محمد صلی اللہ علیہ وسلم۔ وما كان من المشركين۔ ابراہیم علیہ السلام مشرکی نہ بوت۔ شما بیت اللہ پر کرتا چہ بتا۔ ابراہیم علیہ السلام ہما نشانی کہ آئی موحد بوگے نشانی، آئی پاک و صاف بوگے چہ ہر پیمیں شرک و کفر نشانی، آ شما چہ بتا پر کرت۔ و شما یہودیاں اودا تورات بدل کرت، شما عیسائیاں اودا انجیل بدل کرت۔ و آ ادا برو تاب دن کہ ما ابراہیم علیہ السلام رند پدیگیں، دومی اودا وتی ٹاپا رندی کہ ما ابراہیم علیہ السلام دی، و آدگہ واجکار و دورا گورانت کہ تب ما نکشتہ حلال نہ۔ و ابراہیم علیہ السلام کئے؟ آئی راہ و رہبند کئے؟ تو چی انت؟ آ چون بوتا؟ چہ پیم باید ببی؟ دیمے آیتانی تہا ہما گپے نوں اشارہ انت کہ انشاءاللہ ہمودا کہ رویں پہ خدای حکمہ، گڑا آ گپ ما ہمودا شمئے خدمتا عرض کنیں۔ اے دمان و دانک کہ مئے و شمئے اللہ کلام اے آیتانی دیوان تہا گوستن، دعا انت کہ پروردگار اشانا مئے و شمئے دنیا و آخرت خیر توشگ بکنات و راضی ببات چہ مئے ہما عزیزاں کہ مارا ہمایانی دعا و محنت و ہمایانی غم و گڑتیاں تنے جاہے آورتا و رسینتا و اللہ رب العزت سربلندی نصیب کنات عالم اسلام و کل مسلمانان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.